برداشت کر رہی تھی۔ یہ برداشت ہمارا حوصلہ ہے، ہم برداشت کریں گے اور اس تحریک کو، اس جدوجہد کو آگے لے کر جائیں گے۔ آپ کو تنگ کرتے رہیں گے اور کرتے رہیں گے اور مسلسل کرتے رہیں گے۔ آپ نے جو نسل کشی جاری رکھی ہے، اس کے خلاف ہم بولتے رہیں گے اور لاشیں نہیں دفنائیں گے، ان لاشوں کو لائیں گے اور آپ کو بتائیں گے، آپ کا جرم آپ کو بتائیں گے، اس دنیا کو بتائیں گے، سب کو بتائیں گے کہ دیکھو، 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 اپنے محافظوں کی کرتوتیں دیکھو، دیکھو جو آپ لوگ ٹیکس پے کر رہے ہو نا، اس ٹیکس سے کیا ہو رہا ہے؟ اس ٹیکس سے آپ کے لوگ، معصوم لوگوں کا قتل عام ہو رہا ہے، اور آپ لوگ ان معصوموں کے قتل عام پر اگر خاموش ہو تو آپ بھی فرد جرم ہو، آپ پر بھی یہ جرم عائد ہوتا ہے۔ آپ لوگوں نے صرف اور صرف قومیت کے نام پر بلوچ نسل کشی پر خاموشی اختیار کی۔ بلوچ نسل کشی پر آپ نے آنکھیں موڑ لی کہ یہ کوئی بیرونی ایجنڈا ہے، کوئی فنڈ ہے، لیکن دیکھیں آپ نے یہاں اس آگ کو کتنا پھیلا دیا۔ میں ان تمام ماؤں کے حوصلوں کو، یہ تحریک ان کی ہے۔ ایک ہمارے ساتھ کماش ہے، اس کے بیٹے کو رہا کیا گیا ہے، لیکن وہ پھر بھی بولتا ہے، میں یہیں پہ ہوں، میں یہیں پہ ہوں، میں یہیں پہ بیٹھا ہوں۔ بالاچ جس کو مارا گیا، وہ بالاچ جو میٹرک کا طالب علم تھا، اس کو مارا گیا۔ اس کے دو بھائی ابھی بھی بول رہے ہیں، ہم بلوچ قوم کے لیے نکلے ہیں۔ میرا بھائی مر گیا تو کوئی وہ نہیں ہے، انہوں نے قتل کیا، میں نہیں چاہتا کہ کوئی اور قتل ہو۔ وہ ماں ہے، وہ ماں ہے جو اپنے بیٹے کو زندہ رکھے ہوئے ہے۔ میں نے یہی کہا، آج آپ ان کو نکالیں گے، کل یہ واپس آئیں گے۔ ان کے حوصلوں کو میں صد سلام پیش کرتی ہوں۔ اور یہ تحریک میرے لیے نہیں، ان لوگوں نے کامیاب بنائی ہے۔ یہ تحریک میں ابھی سے کنسیڈر کرتی ہوں کہ یہ تحریک کامیاب ترین تحریک ہے۔ ان لوگوں کے حوصلے، ان لوگوں کی ہمت نے اس تحریک کو کامیاب کیا۔ جب یہ تربت سے نکلے تھے، ان کو نہیں پتا تھا۔ کامیابی پتہ ہے کیا ہے؟ کامیابی یہ ہے کہ ہم نے اپنی قوم کو جگا دیا ہے۔ کامیابی یہ ہے کہ آج ہماری قوم کا ہر گلی، ہر سڑک پہ بلوچ کھڑے ہیں۔ اس بلوچ کو جس کو آپ نے ڈرایا، وہ کھڑا ہے، اس نے پتھر اٹھایا، اس نے اپنی آواز بلند کی ہے۔ یہ ہماری کامیابی ہے۔ تم نے اپنے ہزاروں بلین ڈالر خرچ کر کے ہمیں، ہمارے لوگوں کو ڈرایا نا، ہم نے صرف اور صرف ان کو تکلیفیں اپنی بیان کی اور وہ تکلیف، ہماری پکار میں وہ آ کر ہمارے ساتھ آ گئے۔ اب تمہیں سمجھ آ جائے گا کہ ہم کتنے مضبوط ہیں اور تم کتنی کھوکھلے ہو۔ تم جتنے کھوکھلے ہو، وہ تمہیں اپنی کھوکھلاہٹ جو ہے نا، اب سمجھ آئے گی۔ شکریہ بہت بہت۔